بس بار ڈیرے مت جاؤ یا لو وہ اعلان نہ کوئی نا لانا بازی بس دے ارا داسی نہیں سمجھ تے ہیں کاگی داسی نہیں سدا سدا برانڈے تا ولا خنک برانڈے تا برانڈے تا ولا خنک لگ سائیڈ تک لا لا بس ختم نہیں تھا گھنٹہ سوچی ہوتے تو